قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. بۈگۈنكى دەرسىمىزنى ئەبەسە سۈرىسىنىڭ 11-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. ئىلگىرىكى ئايەتلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەھىينى يەتكۈزۈش باسقۇچلىرىدىكى بەزى ئۇسلۇبلاردا مۇقەددىمە ئاخىر قىلىپ قويغان يەرلىرىنى ئاللاھ تۈزەلتمەكتە ئىدى. ۋە بىزگە شۇنداق ساۋاقلارنى بەرگەن ئىدى. شۇ ساۋاقلارنىڭ بىرسى شۇكى، بىر ئىنسان خاتا كەتكەن تەقدىردە، ئەگەر پەيغەمبەر بولسىمۇ، ئۇنىڭغا چىرايلىق تەنقىدىي پىكىر بەرسە بولىدىغانلىقىدىن ئىبارەت بۈيۈك تەلىماتنى بەرمەكتە ئىدى. ئاللاھ تائالا يەنە بۈگۈن ئاخىرىدا دەيدىكى، إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة. ھەقىقەتەن بۇ قۇرئانى كەرىم مۇتلەق ۋەز-نەسىھەتتۇر. تەزكىرە، زىكرا، ذىكرا ھەممىسى بىر مەسدەردىن چىققان پېئىللار بولۇپ، قۇرئانى كەرىمنىڭ ئىسىم سۈپەتلىرىدىن بىرىدۇر. بۇ قۇرئانى كەرىمدە تەزكىرە، ذىكرا، زىكرا قاتارلىق سىيغىلار بىلەن 70تىن ئارتۇق يەردە كېلىدۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىنسانىيەت دۇنياسىغا نىسبەتەن ئەسلىتىش ۋە خاتىرىلىتىشتىن ئىبارەت قۇرئاننىڭ ئالاھىدىلىكىنى ئۇقتۇرىدۇ. نېمىنى ئەسلىتىدۇ؟ ئەسلىدە ئەسلىتىش بۇرۇن بىر ئۆتكەن نەرسىنى ئەسلىتىش ئىدى دېگەندە، ئىنساننىڭ پىترىتىنى ئەسلىتىدۇ. چۈنكى دىن پىترەتتۇر. قۇرئانى كەرىم پىترەت كىتابىدۇر. فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون. سۈرە رۇمدا ئاللاھ، ئەي پەيغەمبەر، سېنىڭ يۆنىلىشىڭنى بارلىق خاتالاردىن مايىل بولغان بىر دىنغا يۆنلەندۈرگىن. قاراتقىن، ئېنىڭغا يۈز كەلتۈرگىن. ئۇ دىن پىترەت ئىدى. كى، فطر الناس عليها، ئاللاھ ئۇ پىترەتنىڭ ئۈستىگە بارلىق ئىنسانلارنى ياراتقان ئىدى. لا تبديل لخلق الله، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خىلقىتىدە، يارىتىشىدا ھېچقانداق بىر ئۆزگىرىش بولمايدۇ. ذلك الدين القيم، مانا مۇشۇ بولغان بولسا ئەڭ مۇستەھكەم دىندۇر. ولكن أكثر الناس لا يعلمون، لېكىن ئىنسانلارنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ، دېدى. دېمەك، نېمىنى ئەسلىتىدۇ ئىنسانغا قۇرئانى كەرىم؟ ئۆزىنى، پىترىتىنى، ۋىجدانىنى، ئىنسانىيلىقىنى، ئادىمىيلىقىنى ئەسلىتىپ تۇرىدۇ داۋاملىق. ئەي ئىنسان! بۇنىڭ ئۈچۈن دائىم ئىنسان بىرىنچى يادرو بولىدۇ. ئەي ئىنسان، نەدىن كەلدىڭ؟ نەدىسەن؟ نەگە بارىسەن؟ قانداق بارىسەن؟ دېگەن بۇ ماۋزۇدا قۇرئان داۋاملىق مانا مۇشۇنداق ئىنسانلارغا ئەسلىتىپ تۇرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەزكىرە. فمن شاء ذكره، كىمكى خالىسا، ذكره، شۇ قۇرئان ئارقىلىق، ئۇ قۇرئان ئۇ ئىنساننى قانداق قىلدى؟ ئەسلەتتى دەيدۇ. خالىغان ئىنسان. بۇ يەردە ئاللاھ خالىغان ئىنساننى، ئەمەس، شۇ ئىنسان ئۆزى خالىغان بولسا، قۇرئانى كەرىم شۇ ئىنساننى، خالىغان ئىنساننى ئەسلىتىدۇ دەيدۇ. فمن شاء اتخذ إلى ربه مآبا دېگەن ئايەتتىن كەلگەندەك. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانغا ئەڭ بۈيۈك نەرسە ئەقىل، ئىرادە، ۋىجدان، پىترەت، تۆت. ئېنىڭدىن كېيىن پەيغەمبەر، بەش. ئاندىن كېيىن قۇرئانى كەرىمنى بەردى، ئالتە. نېمە ئۈچۈن؟ ئىنسان ئۆزى تاللاش ئارقىلىق، ئۆز ئىرادىسى ئارقىلىق قۇرئانى كەرىمدىن ئىبارەت تەزكىرەدىن ۋەز-نەسىھەت ئالسۇن ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن فمن شاء ذكره، كىمكى خالىسا، ئۇ ئىنساننى ئۇ قۇرئانى كەرىم قانداق قىلدى؟ ئەسلەتكەن بولدى، دېدى. ئۇ قۇرئانى كەرىم شۇنداق بىر قۇرئانى كەرىمكى، في صحف مكرمة، ئۇلۇغ قىلىنغان بىر سەھىپىلەرنىڭ ئىچىدە ئىدى. وإنه لفي زبر الأولين، إن هذا لفي الصحف الأولى، صحف إبراهيم وموسى. ئۇنىڭ ئۈچۈن بۇ قۇرئانى كەرىم ئەۋۋەلقىلەرنىڭ كىتابلىرىدا ھەم مەۋجۇت ئىدى. ئىبراھىم ۋە مۇسانىڭ سەھىپىلىرىدە ھەم مەۋجۇت ئىدى. كىمكى قۇرئانى كەرىمنى ئوقۇغان بولسا، ئەينى زاماندا ساماۋىي كىتابلارنىڭ ھەممىسىنى ئوقۇغان بولدى. مۇساغا بېرىلگەن، ئىبراھىمغا بېرىلگەن، ئىساغا بېرىلگەن ۋە بارلىق پەيغەمبەرلەرنىڭ ھەممىسىگە بېرىلگەن، كىتاب بېرىلگەن پەيغەمبەرلەرنىڭ ئۆزى. مۇشۇلارنىڭ ھەممىسىگە بېرىلگەننى ئوقۇغان بولدى. مرفوعة مطهرة، ئۇ شۇنداق بىر قۇرئانكى، ئۈستۈن قىلىنغان ئىدى، پاك قىلىنغان ئىدى. مەرفۇئە دېگىنى رفيعة القدر عند الله، ئاللاھنىڭ ھۇزۇرىدا مۇتلەق بىر قەدىر-قىممەتكە ئىگە، مانا مۇشۇنداق بىر سۆز، ئاللاھنىڭ سۆزى ئىدى. مەرفۇئەتىن، يەتتە قات ئاسماننىڭ ئۈستىدە كۆتۈرۈلگەن دېگەنلەرمۇ مەۋجۇت. تابىرى دەپتىكى، مرفوعة الذكر والقدر. بۇ ئىلاھىي كالام مەرفۇئەتۇن دېگىنى ئېنىڭ زىكرى، ئىنسانلار ئارا تەسۋىرلىنىشى، ئېنىڭدىن ۋەز-نەسىھەت قوبۇل قىلىشى ۋە بۇنىڭ قەدىر-قىممىتى كۆتۈرۈلگەن دېگەن مەنىدە. مۇتەھھەرەتىن، پاك قىلىنغۇچى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون دېگەن ئىدى. سۈرە ۋاقىئەنىڭ 77، 79-ئايىتىگىچىلىك. بۇ قۇرئانى كەرىم ئەلۋەتتە ئۇلۇغ بىر قۇرئاندۇركى، ئۇ قۇرئانى كەرىم بىر مەكتۇپنىڭ ئىچىدە ساقلانغان ئىدى. لەۋھىل مەھفۇزدا. لا يمسه إلا المطهرون. يەنى پەقەت ۋە پەقەت ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تاللانغان بەندىلىرىلا تۇتقان ئىدى. بأيدي سفرة كرام بررة. مانا دېدىكى، ئۇ شۇنداق ساقلانغان، ئۇلۇغ، ئۈستۈن قىلىنغان، مەرتىۋىسى ئۈستۈن بولغان بىر كىتابكى، بأيدي سفرة كرام بررة. ئۇلۇغ، بەرەرە، ئاللاھقا ئىتائەت قىلغان، ئاللاھقا سادىق سەفەرەلەرنىڭ قولىدا. سەفەرە دېگەن سەپەر. دائىم ۋەھىيلەرنى باشقىلارغا ئەۋەتىش، باشقىلارغا يوللاش، باشقىلارغا ئەپ كېلىش ئارقىلىق ھەرىكەتتە بولغان پەرىشتىلەرنىڭ قولىدا بولغان مانا مۇشۇنداق بىر كىتابتۇر بۇ. ئۇنىڭ ئۈچۈن ئەي پەيغەمبەر، سەن مانا مۇشۇنداق بىر ئۇلۇغ بىر كىتاب ساھىبى بولغان ئىكەنسەن، تەبىئىيكى، سەندىن كۈتۈلىدىغان، ساڭا نازارەت قىلىنىدىغان نازارەت باشقا تۆۋەن تەبىقىدىكى ئىنسانلارغا قىلىنغان نازارەتكە ئوخشىمايدۇ. مانا مۇشۇنداق بىر بۈيۈك بىر كىتاب ساھىبىسەن، بۈيۈك بىر قەدىر-قىممەت كىتاب ساڭا بېرىلگەندۇر. ئۇنىڭ ئۈچۈن سەن بارلىق ئىنسانىيەت دۇنياسىغا رەھمەتەل لىل ئالەمىن، رەھمەت بولغان بىر پەيغەمبەرسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنە قەدىر-قىممىتىنى، قەلبىنى تەسەللى قىلىش بىلەن بىرگە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئورنىنى كۆتەرمەكتە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئەگەر بۇ ئارقىلىق ئاللاھ تائالا شانىنى كۆتەرمىگەن بولسا ئىدى، وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى دەپلا تۇرغان بولسا ئىدى، ئەمما بىر ئىنسانغا كەلسەككى، ساڭا جۈگۈرۈپ كېلىۋاتقان ئىنسانغا كەلسەك، ھالبۇكى ئىنسان ئاللاھتىن قورقايدىغان ئىنسان ساڭا كەلگىنىدە جۈگۈرۈپ، سەن ئۇنىڭدىن مەشغۇل بولاپ، يەنە ئىككىنچى قاتارغا، يەنى دەۋەت ئۇسلۇبىدا، دەۋەتتە. چۈنكى بۇ ئىمان ئېيتقاندىن كېيىن سەبرى قىلىپ تۇرۇپ تۇرىدۇ دەپ ئۆزى كۆرۈپ، مۇشۇنداق قىلىپ قالدىڭ دېگەن تەنقىدىي پىكىر بىلەن تۇرغان بولسىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يەنىلا قەلبلىرى، روھىيەت دۇنياسى بىتچىت بولاتتى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يەنىلا ئۆزىنىڭ كىم ئىكەنلىكىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قولىدىكى بۇ كىتابنىڭ قانداق بىر كىتاب ئىكەنلىكىنى ئەسلىتىش ئارقىلىق رەسۇلۇللانى ئۆز خىزمىتى يولىغا داۋاملىشىشقا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۈندەش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەھزۇن قەلبىنى يەنە بىر خىل كۆتەرمەكتە. قُتِلَ الْإِنسَانُ مَا أَكْفَرَهُ، مِنْ أَيِّ شَيْءٍ خَلَقَهُ، مِنْ نُطْفَةٍ خَلَقَهُ فَقَدَّرَهُ، ثُمَّ السَّبِيلَ يَسَّرَهُ، ثُمَّ أَمَاتَهُ فَأَقْبَرَهُ، ثُمَّ إِذَا شَاءَ أَنشَرَهُ، كَلَّا لَمَّا يَقْضِ مَا أَمَرَهُ. قُتِلَ الْإِنسَانُ دىكى ئەل-ئىنسان، مَا أَكْفَرَهُ. ھېلىقى ئىنسان، عَبَسَ ۋەتەۋەللا بولغان ئىنسان، ۋەلىد ئىبنى مۇغىرە. قُتِلَ الْإِنسَانُ مَا أَكْفَرَهُ. بۇ ئىنسانغا لەنەت بولسۇن. مَا أَكْفَرَهُ. نېمىمۇ كاپىر قىلدى ئۇ ئىنساننى؟ ئەل-ئىنسان، ئەلىف لام، ئەھدى خارىجى بولسا. ئەل جىنسى بولغان بولسا، بارلىق ئىنسانلار دېيىشىمىز مۇمكىن. پەرق ئەتمەيدۇ. ھېچ پەرقى يوق. چۈنكى ئەل-ئىنسان دېگەندىمۇ ۋەلىد ئىبنى مۇغىرە دېيىلگەن بولسىمۇ، ۋەلىد ئىبنى مۇغىرىنىڭ سۈپىتى بىلەن مۇتتەسىپ بولغانلارنىڭ ھەممىسى كىرىدۇ. ئەل-ئىنسانى، ئەلىف لامنى جىنسى دېگەن تەقدىردىمۇ بارلىق ئىنسان مەقسەت قىلىنىدۇ. مِنْ أَيِّ شَيْءٍ خَلَقَهُ. ئۇ ئىنسان زادى نېمىدىن ياراتتى ئاللا ئۇنى؟ مِنْ أَيِّ شَيْءٍ. نەرسىنىڭ قايسىسىدىن ياراتتى ئۇ ئىنساننى ئاللا؟ خَلَقَهُ نىڭ زىمىرىنى ئاللا دېيىشىمىز، قُتِلَ الْإِنسَانُ مَا أَكْفَرَهُ. لەنەت قىلىندى ئىنسان. كىم تەرىپىدىن لەنەت قىلىندى؟ ئاللا تائالا تەرىپىدىن لەنەت قىلىندى. مِنْ أَيِّ شَيْءٍ خَلَقَهُ. ئۇ ئىنسان نېمىدىن ياراتتى؟ ئۇ ئىنساننى ئاللا. مِنْ نُطْفَةٍ خَلَقَهُ. ئۇ ئىنساننى ئاللا نۇتفىدىن ياراتتى. فَقَدَّرَهُ. ئېنىڭدىن كېيىن ئۇنى ئۆلچەملىك ئىنسان سۈپىتىدە قىلدى. ئۆلچەملىك قىلدى دېگىنى، ئۇنىڭ بارلىق شەكلى شامائىللىرىنى، سۈپەتلىرىنى، بەندە بېغىشلىرىنى، جىسىملىرىنى، جاسامەت ۋە لاتاپەتلىرىنى ھەممىنى ئۆلچەملىك قىلدى. بىر ئىنسان قارىسا ئېنىڭدىن قۇسۇر تاپالمايدىغان دەرىجىدە. ثُمَّ السَّبِيلَ يَسَّرَهُ. ئاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىنسانغا يولنى ئاسان قىلدى. السَّبِيلَ يَسَّرَهُ. ثُمَّ أَمَاتَهُ فَأَقْبَرَهُ. ئاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ ئىنساننى ئۆلۈملۈك قىلدى. ئۆلتۈردى دېگىنى، جېنىنى ئالدى دېگىنى، ۋاقىتلىق ئۆلمەيدىغان ئەمەس، ئۆلۈملۈك بىر مەخلۇق قىلدى. فَأَقْبَرَهُ، ئېنىڭ جېنىنى ئېلىپ، ئۆلۈم پەرىشتىسىنى ئەۋەتىش ئارقىلىق، ئۇ ئۆلگەندىن كېيىن، فَأَقْبَرَهُ، ئېنىڭغا قەبرە ئاتا قىلدى. ثُمَّ إِذَا شَاءَ أَنشَرَهُ. ئاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىسا ئېنى خالىغان چاغدا قوزغىدى. كَلَّا. ئۇنداقتا ئۇنىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە، ئۆزىنىڭ نەدىن كەلگەنلىكىگە، ئۆزىنىڭ ئېلېمېنتلىرىغا ئىنكار قىلغانلىقى خاتا بىر ئىش. لَمَّا يَقْضِ مَا أَمَرَهُ. ئۇ ئىنسان ئەجەب، ئاللا تائالا ئۇ خالىقى ئېنى بۇيرۇغان نەرسىنى ئادا قىلماي كەلدى يا. بۇ ئايەتلەرنىڭ تەرجىمىسى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئىنساننى ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە ئىنكار قىلغان ياكى شەك-شۈبھەدە بولغان ۋەلىد ئىبنى مۇغىرە ۋە ياكى بولمىسا زامان ۋە ماكاننىڭ ھەر زامان، ھەر ماكاننىڭ ۋەلىد ئىبنى مۇغىرىلىرىگە ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە بولغان شەك-شۈبھە بولغانلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ ئۆزىنىڭ يارىتىلغان ئېلېمېنتلىرى ئارقىلىق ئاللا تائالا ئۇ ئىنساننى ئۆلگەندىن كېيىن تىرىلىشقا قادىر ئىكەنلىكىنى ئۇقتۇرماقتا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ھەجنىڭ 5-ئايىتىدە، يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى. 5-ئايەت، 6-ئايەت، 7-ئايەت. ئەي ئىنسانلار! ئەگەر سىلەر ئۆلگەندىن كېيىن ئاللا ئالدىغا بېرىپ ھېساب بېرىلىشتىن، ئاللانىڭ ئالدىدىكى قوزغىلىشىڭلاردىن، ئىككىنچى قېتىم تىرگۈزۈشۈڭلاردىن شەكتە بولساڭلار، تۆۋەندىكىلەرگە قاراڭلار. فإنا خلقناكم من تراب. جەزمەن بىز سىلەرنى توپىدىن ياراتتۇق. ئاندىن كېيىن نۇتفىدىن ياراتتۇق. ئاندىن كېيىن ئەلەقەدىن ياراتتۇق. ئاندىن كېيىن مۇدغەتىن ياراتتۇقكى، ئۇ مۇدغە مۇخەللەقەتىن ۋە غەيرى مۇخەللەقەتىن. يارىتىلغان، ئەمما شەكىل كىرگۈزۈلگەن ئەمەس. لنبين لكم. سىلەرگە بىز ئەنە شۇ باسقۇچمۇ باسقۇچ سىلەرنىڭ ئېلېمېنتلىرىڭلارنى تەرەققىي قىلدۇرۇش ئارقىلىق يارىتىلغانلىقىڭلارنى سىلەرگە ئاشكارا قىلىش ئۈچۈن. ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى. ئېنىڭدىن كېيىن بىز سىلەرنى خالىغان بىر مۇددەتكە قەدەر ئاناڭلارنىڭ رەھمىلىرىگە ئورۇنلاشتۇردۇق. ثم نخرجكم طفلا. ئېنىڭدىن كېيىن چىقىرىمىز بىز سىلىنى بوۋاق بولغان ھالەتتە. ثم لتبلغوا أشدكم. ئېنىڭدىن كېيىن سىلەرنىڭ بەزىڭلار كامالىيەتكە يېتىسىلەر. ومنكم من يتوفى. سىلەرنىڭ ئىچىڭلاردىن كامالىيەتكە يەتمەي، كىچىك ۋاقتىڭدا ئۆلۈپ كەتكەن ئىنسانلارمۇ مەۋجۇت. ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم بعد علم شيئا. سىلەرنىڭ ئىچىڭلاردىن ئەڭ كامالىيەتكە يېتىپ، قېرىلىق ھالىتىگە يېتىپ، قېرىلىق كىچىكلىك دېگەندەك، بىر نەرسىنى بىلگەندىن كېيىن بىلمەيدىغان ھالەتكە كېلىدىغانلار ھەم مەۋجۇت. وترى الأرض هامدة. بۇ سىلەرنىڭ ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە شەكتە بولۇشۇڭلار ئۈچۈن ئۆزۈڭنىڭ يارىتىلىش ئېلېمېنتىڭلارغا، باسقۇچۇڭلارغا قارىساڭلار بولىدۇ. وترى الأرض، ۋە يەنە شۇنىڭغا قارىساڭلار بولىدۇكى، هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت. زېمىننى، ئەي ئىنسان، ئۆلگەندىن كېيىن تىرىلىشكە شەكتە بولغان ئىنسان، زېمىننى سەن چۈشۈپ تۇرىدۇ دەپ ئويلايسەن. بۇ زېمىن مانا مۇشۇنداق تۇرىدۇ دەپ ئويلايسەن. فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت. جەزمەن بىز ئۇ زېمىننىڭ ئۈستىگە سۇنى نازىل قىلغىنىمىزدا، اهتزت، ھەرىكەتكە كەلدى ئۇ زېمىن. وربت، ۋە ئېنىڭدىن كېيىن بارلىق نەرسىلەرنى ئۆستۈردى، وأنبتت من كل زوج بهيج. بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن رەڭگارەڭ، جۈپ-جۈپ نەرسىلەرنى ئۆستۈرگەن بولدى. ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير. ئەنە ئاشۇ ئىلگىرى سۆزلىگەن بىر ئىنساننىڭ توپا ھالىتى، نۇتپا ھالىتى، ئەلەقە ھالىتى، مۇدغە ھالىتى، بوۋاق ھالىتى، ئۆسۈپ يېتىلىش ئەھۋالى، ئېنىڭدىن كېيىن يەنە قېرىلىققا قايتىش ئەھۋالى، تاغلارنىڭ، زېمىنلارنىڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، قاغجىراپ كەتكەندىن كېيىن، بىر كۈز، بىر قىش بىلەن ئەتىياز ۋاقىتلىرى يامغۇرلارنىڭ يېغىشى ئارقىلىق رەڭگارەڭ گىياھلارنىڭ، ھەر خىل جۈپ كۆكتاتلارنىڭ، گۈل چېچەكلەرنىڭ پورەككە ئۆرۈلۈپ يېتىلىشى قاتارلىق مۇشۇ نەرسىلەرنى سۆزلىشىم سىلىگە. ئۇ نەرسىلەرنىڭ ئاشۇنداق بولۇشى رېئاللىقتا سىلەرنىڭ كۆرگىنىڭدەك. أن الله هو الحق. شۇ سەۋەب بىلەنكى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ئاللا ھەقتۇر. ئاللاھتىن كەلگەن ھەقتۇر. يا مەۋجۇدىيەتتە بىرلا مۇتلەق ھەقىقەت بار، ئۇ بولسىمۇ ئاللاھتۇر. ئۇ ئاللاھ بولغان بولسا، يحيي الموتى، ئۆلۈكلەرنى تىرگۈزىدۇ. وأنه على كل شيء قدير. ئۇ ئاللاھ بولىدىغان بولسا، ھەر نەرسىگە قادىردۇر. وأن الساعة آتية لا ريب فيها. ھەقىقەت شۇكى، قىيامەت كەلگۈچىدۇر، ئۇنىڭغا شەك-شۈبھە يوقتۇر. وأن الله يبعث من في القبور. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بولىدىغان بولسا، فأقبره، قەبرىگە قويۇلغانلارنىڭ، قەبرىدىكىلەرنىڭ ھەممىسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قوزغاپ، ئىككىنچى قېتىم تىرگۈزۈپ، ئۇلاردىن ھېساب ئالغۇچىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىزگە ئىنساننىڭ ئىلمىتىدىن، ئىلمىنىتىدىن سۆز ئاچىدۇ. بۇ ماۋزۇدا ھەممىمىزگە مەلۇم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دېمەكچى بۇ يەردە دېگەندە، بىزنى كائىناتقا نەزەر سېلىشقا بۇيرۇماقتا. كائىناتنىڭ ئىچىدىن ئاياتى ئەنفۇسىيلەرگە ئىشارەت قىلماقتا. ئاياتى كەۋنىيلەرگە ئىشارەت قىلماقتا. نۇتفە، ئۇ بىر ئىنساننىڭ باسقۇچى. من نطفة أمشاج. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، ئېنىڭدىن كېيىن ئەلەقە، ئېنىڭدىن كېيىن مۇدغە، ئېنىڭدىن كېيىن قەددەرە، ئېنىڭدىن كېيىن سەۋۋەرە. بۇ ئايەتلەرنىڭ ھەممىسى قۇرئانى كەرىمدە مەۋجۇتتۇر. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ثم السبيل يسره. بۇ باسقۇچلارنى ئۆتكەندىن كېيىن، ونقر في الأرحام، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئانىلىرىمىزنىڭ رەھىملىرىدە بوۋاقلارنى بىر مەزگىلگە قەدەر تۇتۇپ تۇرىدىغانلىقى. ئېنىڭدىن كېيىن ئۇ يوغىناپ، يەر شارىغا كېلىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ثم السبيل يسره. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىنى ئاسان قىلىدىغانلىقى. ئەگەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسان قىلمايدىغان بولسا، تەجرىبە شۇكى، نۇرغۇن تۇغۇتتا ئۆلۈپ كەتكەن ئانىلىرىمىز مەۋجۇت، قېرىنداشلىرىمىز مەۋجۇت. ئاللا تائالا شۇنى ئەسلىتىۋاتىدۇ، ئەي ئىنسان! فلينظر الإنسان مما خلق، خلق من ماء دافق، يخرج من بين الصلب والترائب. ألم نخلقكم من ماء مهين، وجعلنا من الماء كل شيء حي. والله خلق كل دابة من ماء، خلقكم من تراب، ثم إذا أنتم بشر تنتشرون. شۇنىڭغا ئوخشاش باسقۇچلارنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇقتۇردى. بىرىنچى باسقۇچ سۇ، ئىككىنچى باسقۇچ نۇتفە، ئۈچىنچى باسقۇچ ئەلەقە، تۆتىنچى باسقۇچ مۇدغە، بەشىنچى باسقۇچ خەلقەن ئاخەر، بەلكى بەشىنچى باسقۇچ سۆڭەك. فكسونا العظام لحما، ئېنىڭدىن كېيىن گۆش، ئېنىڭدىن كېيىن ئەزالار، بارلىق كۆز، قۇلاق، بۇرۇن، كىرپىك، چاچ ۋە ھاكازالار. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك وصوركم دېگەن ئايەت ھەم مەۋجۇت. شەكلىگە كەلتۈرۈلۈشى. ئېنىڭدىن كېيىن بوۋاق ھالەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى چىقىرىشى. ثم السبيل يسره. ئۇ قانداق چىقتى ئۇ بالا ئانىنىڭ قورسىقىدىن؟ ثم أماته. ئېنىڭدىن كېيىن، بىر مەزگىلدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇ ئىنساننى ئۆزىگە ئېلىپ كېتىدىغانلىقى. كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. ئەي ئىنسانلار، قانداقمۇ تانىسە؟ قانداقمۇ تۇزكورلۇق قىلسە؟ قانداقمۇ ھەقىقەتنى ياپسە؟ سەن بىر ئۆلۈك ئىدىڭغۇ. فأحياكم، ئاللا ساڭا ھايات بەخش ئەتتىغۇ. ھاياتلىق بەردىغۇ. ثم يميتكم، بىر مەزگىلدىن كېيىن يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جېنىڭنى ئالىدىغان چاغدا، والتفت الساق بالساق، پاچاقلىرىڭ قايغان چاغدا، دوختۇرلىرىڭ، ھەمشىرىلىرىڭ، سېسترالىرىڭ، قوغدىغۇچىلىرىڭ قاراپ تۇرغان چاغدا، ئۆلۈمدىن قۇتۇلالمىدىڭغۇ. أماته ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون. ئېنىڭدىن كېيىن ئاللا سىلىگە يەنە قايتا ھايات بېرىدۇ. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپ قايتىسىلەرغۇ. أماته، ئۆلۈمدىن قۇتۇلغان كىم؟ سۇلايمان پادىشاھچۇ؟ قېنى سۇلايمان پادىشاھ؟ قېنى ئىسكەندەر؟ قېنى ھامان؟ قېنى قارۇن؟ قېنى بۈگۈنكى دۇنيادىكى پىرئەۋن؟ پىرئەۋنلەر، ئەبۇ لەھەب، ئەبۇ جەھىللەر، پادىشاھلار، گادايلار، لىدەرلەر، باشلىقلار، زالىملار، ئادىللار، بايلار، كەمبەغەللەر. بۇ ئاللانىڭ قانۇنىيىتى دەيدۇ. أماته فأقبره. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنى ئۆلۈم، ئۆلگەندىن كېيىن ئىنساننى قەبرىگە قويىدىغان قىلدى دەيدۇ. مىنھا خەلەقناكۇم ۋە فىھا نۇئىدۇكۇم ۋە مىنھا نۇخرىجۇكۇم تارەتەن ئۇخرا. بىز ئىنساننى تۇپراقتىن ياراتتۇق. تۇپراققا قايتۇرىمىز. ئاللا تۇپراققا قايتۇرمىسىچۇ؟ بىزنى قەبرىگە قويماستىن، ئۆلگەن ئادەمنىڭ ھەممىسىنى زېمىنغا تاشلىۋەتسىچۇ؟ زېمىنغا تاشلىۋېتىلگەندىن كېيىن تۇپراققا ئايلانمىغان بولسىچۇ؟ نېمە دېگەن قورقۇنچلۇق. دۇنيا كېسەللىك چىرماپ ئىنساننى، ئىنساننىڭ ئۆلۈكى ھالاك قىلمامدۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەتلىرى ھەر بىرى مىن ئەييى شەيئىن خەلەقەھۇ، مىن نۇتفەتىن خەلەقەھۇ، فەقەددەرەھۇ، سۇممەس-سەبىلە يەسسەرەھۇ، سۇممە ئەماتەھۇ فەئەقبەرەھۇ. ئۇ ئىنساننىڭ يارىتىلىش ئىلمىنىتى. نۇتفىدىن. ئۇ ئىنساننى ئۆلچەملىك يارىتىلىشى. ئېنىڭدىن كېيىن ئۇ ئىنساننى تۇغۇلغان ۋاقىت سائەت كەلگەن چاغدا ئانىنىڭ قورسىقىدىن دۇنياغا چىقىرىشى. ئېنىڭدىن كېيىن ئۇ ئىنسان بىر مەزگىل ياشىغاندىن كېيىن ئۇ ئىنساننىڭ ئۆلۈشى. ئېنىڭدىن كېيىن ئۇ ئىنساننى شۇنداقلا تاشلىۋەتمەستىن، چىرايلىق يۇيۇپ تاراپ قەبرىلەرگە قويۇشى. بۇ ماۋزۇلاردا ھەر بىر جۈملىدە بىر كىتاب يازسا، تەھلىل يۈرگۈزسە، تەتقىق قىلسا، كىتابلار يېزىلىدىغان جۈملىلەر بۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ سۆز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدۇر. ئۇنىڭ ئۈچۈن ئاللا، ذَلِكَ بِأَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ. مانا مۇشۇنداق، يىمىرىلمەس مۇتلەق سۆزلەرنى قىلىشى، چۈنكى ئاللا ھەقتۇر دەيدۇ. وَأَنَّ مَا يَدْعُونَ مِنْ دُونِهِ هُوَ الْبَاطِلُ. مەۋجۇدىيەتتە بىرلا ھەق بار، ئۇ بولسىمۇ ئاللاھتۇر. ئېنىڭدىن باشقىسىنىڭ ھەممىسى باتىلدۇر. مەۋجۇدىيەتتە بىر ھەق بار، ئۇ بولسىمۇ ئاللاھتۇر. ئاللا ھەقتۇر. ئاللاھتىن كەلگەن نەرسە ھەقتۇر. پەيغەمبەرلەر ئاللا تائالا تەرىپىدىن كەلگەندىن كېيىن ئۇلار ھەقتۇر. ساماۋىي كىتابلار ئاللا تائالا تەرىپىدىن كەلگەندىن كېيىن ئۇلار ھەقتۇر. ئەڭ ئاخىرقى كىتاب قۇرئانى كەرىم ئىلاھىي، ساماۋىي ۋەھيى بولغانلىقى ئۈچۈن ئۇ ھەقتۇر. ئۇ كىتابنىڭ ئىچىدىكى نەرسە ھەقتۇر. ھەق ئىزدىمەكچى بولساڭ، ئېنىڭ ئىچىدىكى ھەقتۇر. قالغانلارنىڭ ھەممىسى ئۆلچىمى شۇ ھەقتۇر. قالغانلارنىڭ ھەممىسى شۇ ھەقنىڭ ئۆلچىمىگە كەلگەن بولسا، شۇ تېرىزە مىزاننىڭ تېشىنى كۆتەرگەن بولسا، ھەقتۇر. ثُمَّ إِذَا شَاءَ أَنشَرَهُ. ئاندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قاچان خالىسا ئۇ ئىنساننى قوزغايدۇ. ئەي ئىنسان، سېنىڭ بېشىڭدىن مانا مۇشۇنچىلا باسقۇچلارنى كەچۈرۈش ئارقىلىق سېنى ئىنسان قىلغان ئاللا، ئىنسان قىلغاندىن كېيىن خالىغاندا كېتەلمەيمەن دەپ ئەزرائىل كەلگەن چاغدا، مەن كەتمەي تۇرسام بولدى، مەن كەتمەيتتىم يا ئۆلەلمەيتتىم، ئۆلمەيتتىم دېيەلمەيدىغان ھالەتتە مۇشۇنداق قىلغان ئاللا خالىغان چاغدا سېنى قوزغايدۇ. أَوَلَمْ يَرَوْا أَنَّ اللَّهَ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَلَمْ يَعْيَ بِخَلْقِهِنَّ أَنَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمانلارنى، زېمىنلارنى ياراتقان زات. ئاسمانلارنى يارىتىشى، زېمىننى يارىتىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ھېچقانداق بىر مۇشەققەتكە تاشلىمىغان. ئۇ ھارمىغان، ئۇ چارچىمىغان. مۇشۇنداق بىر زات. ئەلۋەتتىكى، وَأَنَّهُ يُحْيِي الْمَوْتَى وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ. ئىنساننى تىرگۈزىدۇ. ئۆلگەندىن كېيىن قوزغايدۇ. ئۇ ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. شۇنىڭغا قادىر ئەمەسمۇ؟ ئەلۋەتتە قادىردۇر. كَلَّا لَمَّا يَقْضِ مَا أَمَرَهُ. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ ئىنسان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ما أَكْفَرَهُ، تۇزكورلۇق قىلىش لايىق ئەمەس. لَمَّا يَقْضِ مَا أَمَرَهُ. بۇ ئىنسان نېمىشقا؟ نېمە بۇ ئىنساننى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇيرۇغان نەرسىنى ئادا قىلماسلىققا ئېلىپ باردى؟ فَلْيَنْظُرِ الْإِنْسَانُ إِلَى طَعَامِهِ أَنَّا صَبَبْنَا الْمَاءَ صَبًّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقًّا فَأَنبَتْنَا فِيهَا حَبًّا وَعِنَبًا وَقَضْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا وَحَدَائِقَ غُلْبًا وَفَاكِهَةً وَأَبًّا مَتَاعًا لَكُمْ وَلِأَنْعَامِكُمْ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەمدى ئىنسانغا نىسبەتەن ئۇ ئىنساننىڭ تائامىغا قاراشقا ئۈندىمەكتە. تائام بىلەن نۇتفىنىڭ ئىلگىرىكى ئايەتنىڭ نېمە ئالاقىسى بار دېسە، ئىنسانلارنىڭ ئاشۇ مەيلى نۇتفا بولسۇن، مەيلى ئەلەقە بولسۇن، مەيلى مۇدغا بولسۇن، مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئۇلارنىڭ يېگەن تائامىدىن كېلىدىغانلىقى. بۇمۇ ئاللا تائالانىڭ بىر بىرلىكى ۋە بارلىقىغا، ئىنساننى ئۆلگەندىن كېيىن تىرگۈزۈشتىن ئىبارەت قۇدرىتى ئىلاھىگە بىر ئىشارەت ئىكەنلىكى ئاللا دەلىل كۆرسىتىپ دەيدىكى، فَلْيَنْظُرِ الْإِنْسَانُ، بۇ ئىنسان ئۆزىنىڭ تائامىغا قارىسۇن. ئۇلارنىڭ پۇلالىرى، لەغمەنلىرى، ئالدىغا كېلىۋاتقان نەرسىلىرى پابرىكىدىن چىقمىدى. بىردە بىر زاۋۇتتىن چىقمىدى ئۇ نەرسە. شۇنىڭدىن چىقتىكى، بىز سۇنى تۆكتۇق دەيدۇ. ئاندىن كېيىن زېمىننى ياردۇق. فأنبتنا فيها حبا، شۇ زېمىننىڭ ئىچىدە ئۇلار يەيدىغان بۇغداي، حبا دېگەن حبوبات، دانلىق يېمەكلىكلەر، بۇغداي، قوناق، ئاپا ۋە شۇنىڭغا ئوخشاش. وعنبا، بىز شۇ ئارقىلىق ئۈزۈمنى چىقاردۇق. وقضبا، ئوت-ياش چۆنەكلەرنى چىقاردۇق. وقضبا دېگىنى مېۋىلىك ئەمەس، ئىنسانلار يەيدىغان ئوت-ياش چۆنەكلەر. مەسىلەن، جۈسەي، لازا، شوخلا، كۆكتات ۋە ھاكازالار. وزيتونا، زەيتۇننى چىقاردۇق. ونخلا، خورمىنى چىقاردۇق. وحدائق غلبا، بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن باغ ۋە باغچىلارنى بىز چىقاردۇق. وفاكهة وأبا، ئىنسانغا راھەت بېغىشلايدىغان، ھۇزۇر، ھالاۋەت بېغىشلايدىغان مېۋىلەرنى چىقاردۇق. وأبا. وأبا دېگىنى ئېنىڭدىن ھايۋانلار يەيدىغان. متاعا لكم ولأنعامكم. نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلدۇق دېسە، ئەي ئىنسانلار، سىلەرگە ۋە سىلەرنىڭ چارپايلىرىڭلارغا مەنپەئەتلىك بولسۇن ئۈچۈن. چارپايلىرىڭلارمۇ سىلەرنىڭ يېمەكلىكلىرىڭلارنىڭ، سىلەرنىڭ مەنپەئەت ئالىدىغان نەرسىلىرىڭلارنىڭ بىرى ئىدى. مۇشۇنىڭغا قارىسۇن ئىنسان. ئەگەر بىر زاۋۇتىڭىزغا بىر نەرسە سالسىڭىز، شوخلا چىقامدۇ؟ بىر زاۋۇتىڭىزغا بىر نەرسە سالسىڭىز، بۇغداي چىقامدۇ، قوناق چىقامدۇ؟ بىر پابرىكىغا ھېچ ئۇقتىڭىزمۇ، بىلدىڭىزمۇ، ئۈزۈم ئىشلەپ چىقىرىدىغان، شوخلا بىلەن لازا، شۇنىڭغا ئوخشاش ھەر خىل كۆكتاتلارنى ئىشلەپ چىقىرىدىغان، زەيتۇن دەرىخى، زەيتۇن يېمەكلىكلىرىنى، ياغلىرىنى ئىشلەپ چىقىرىدىغان بىر پابرىكا بارمۇ؟ خورما ئىشلەپ چىقىرىدىغان پابرىكا بارمۇ؟ باغ ۋە باغچىلارنى ئىشلەپ چىقىرىدىغان بىرەر بىر پابرىكا، زاۋۇت كۆردىڭىزمۇ؟ وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم. وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. سىز بۇ نېمەتلەرنىڭ، ماددىي ۋە مەنىۋى نېمەتلەرنىڭ ئىچىدە، خۇددى بېلىق سۇنىڭ ئىچىدە، دېڭىزدا يۈرگەندەك يۈرىسىز، ئېنىڭدىن مەنپەئەتلىنىسىز. بۇ نېمەتلەرنى سانىماقچى بولسىڭىز، سانىيالمايسىز. مانا مۇشۇنچىلا نېمەتلەرنى بەرگەن ئاللا بىكارغا بېرەمدۇ؟ سىزنى ئۆلگەندىن كېيىن تىرگۈزمەمدۇ؟ بۇنىڭ ھېسابىنى ئالمامدۇ؟ سىز ئىنسان بولۇش سۈپىتىڭىز بىلەن بىر ئادەمگە ئىككى قېتىم سالام قىلمايسىز. بىر قېتىم سالام قىلسىز، ئىككىنچى قېتىم سالامىڭىزغا سالام بەرمىسە، شۇ زامات ئۆزگىرىسىز، يا خاپا بولايسىز، يا غەيۋىتىنى قىلىسىز. دېيىش ئارقىلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ئۆزىگە، پىترىتىگە، ئىمان ئېتىقادىغا، ئىنسانىي ئادىمىيلىكىگە چاقىرماقتا. ئەي ئىنسان، ئۆزۈڭنى يوقىتما. ئۆزۈڭنى بىل، ئۆزۈڭگە كەل، ھەددىڭنى بىل، ئۆزۈڭنى تونۇ، ئېتىراپ قىل. ما قدروا الله حق قدره إن الله لقوي عزيز. ئۇلار ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى لايىقىدا تونۇمىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى لايىقىدا بىلمىدى. دۇنيادىكى بارلىق كىرىزىسلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى تونۇمىغانلىقتىن بولاۋاتىدۇ. بولدى ھەم بولاۋاتىدۇ. لايىقىدا تونۇمىغانلىقتىن. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن دۇنيادا يۈزلىگەن دىنلار مەۋجۇت. نېمە ئۈچۈن؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى لايىقىدا تونۇمىغانلىقى ئۈچۈن. ئاللانى پەقەت تونۇمىغانلىقىدىن ئەمەس، تونۇغانلىقىدىن. تونۇپ، لايىقىدا ئاللا كۆرسەتكەندەك تونۇمىغانلىقى ئۈچۈن. دۇنيادا ئاللانىڭ بىرلىكىنى، بارلىقىنى بىلمەيدىغان ئىنسانلارنىڭ سانى 18-20 پىرسەنتنى تەشكىل قىلىدۇ. ئەمما ئاللانىڭ بارلىقىنى بىلىدىغانلارنىڭ سانى 80 پىرسەنتنى تەشكىل قىلىدۇ. بۇ قۇرئانى كەرىممۇ ئوخشاش زاماندا ئاللانى تونۇمايدىغان، ئاللانى بىلمەيدىغان، ئاللا دەيدىغان بىر نەرسىنىڭ بارلىقىنى، بىرلىكىنى بىلمەيدىغانلارغا خىتاب قىلمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بىر ئىنسانلارغا كەلمىدى. ئاللانى بىلىدىغان دىندارلارغا كەلدى. ئەمما ئاللانى بىلىدىغان، لېكىن ئاللانى بىر بىلمەيدىغان. ئاللانىڭ بالىسى بار دەيدىغان، ئاللانىڭ قىزى بار دەيدىغان، نەئۇزۇبىللا، ئاللانىڭ ئوغۇللىرى بار دەيدىغان. ئۇلارنىڭ شۇنداق بىر لەببەيكىسى بارتى. خۇددى بۈگۈنكى كۈندىكى ھاجىلارنىڭ لەببەيكىسىگە ئوخشاپ كېتىدۇ، ئەمما بىر يەردە پەرقى بارتى. ئەي ئاللاھىم، سېنىڭ خىزمىتىڭگە تەييار بىز، سېنىڭ شېرىكىڭ يوقتۇر. إلا شريك تملكه لك. پەقەت بىرلام شېرىكىڭ بار، ئۇ بولىدىغان بولسا، ئۇنىڭغىمۇ سېنى ئىگە بولىدىغان بىر شېرىكىڭ دەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭمۇ كۆپىنچىلىرى، ئەلۋەتتىكى، 7 مىليارد ئىنسان، 8 مىليارد ئىنساننىڭ 20 پىرسەنتى ئاتېئىست، پەقەت دىنىم يوق، ئاللا يوق، ئۇ بۇ دېسە، نەئۇزۇبىللا. قالغانلارنىڭ ھەممىسى ئاللانى بار دەيدۇ. قانداق ئاللانى بار دەيدۇ دېگەندە، ئۇلار ئۆزلىرى بىر ئىلاھ ئىجاد قىلغان. يا كۈچنى ئاللا دېيىۋالغان، يا ئۆكۈزنى ئاللا دېيىۋالغان. ھىندىستانلىققا ئوخشاش، سامىرىنىڭ مۇزېيىغا مۇسا ئەلەيھىسسالامنىڭ قەۋمى ئىبادەت قىلغاندەك. ياكى بىر سەنئەتچىنى ئاللا دېيىۋالغان، ياكى پۇتبولچىنى ئاللا دېيىۋالغان، ياكى دوللارنى ئاللا دېيىۋالغان. خۇددى ئاللاھقا ئىشەنگەندەك ئىشەنگەنلىكى ئۈچۈن ئاللاھنىڭ دېگىنى شۇ. بەزىلەر ئۆزلىرىنىڭكى دىندار پوپ، راھىب ئالىملىرىنى ئاللا دېيىۋالغان. اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم وما أمروا إلا ليعبدوا إلها واحدا لا إله إلا هو سبحانه عما يشركون. ئۇلار ئۆزلىرىنىڭ پوپ راھىبلىرىنى، دىندار ئالىملىرىنى، ئەھلى كىتابلار ئاللاھنى قويۇپ ئەرباب تۇتۇۋالدى دېدى ئاللا. ۋە مەسىھ ئوغلى ئىسانى ئاللا دېدىلەر. دېگەندە، شۇلارنىڭ ئىچىدىن چىققان بىرسى دېدىكى، يا رەسۇلاللا، بۇنى بىز چۈشەنمىدۇق. بىز ئۇلارنى ئىلاھ قىلغىنىمىز يوق. ئاللا بىلەن شېرىك قىلغىنىمىز يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ راھىبلىرىڭلار بىر نەرسىنى قارىغىلارچە، ئاللا ھالال قىلغاننى ھارام دېسە، ھە دېدىڭلىمۇ؟ ھەئە. ئاللا ھالال قىلغان نەرسىنى ھارام قىلغان بولسا، ھە دېگىنىڭلار شۇنىڭ ئۆزى شۇ. ئاللا ھارام قىلغان نەرسىنى ھالال قىلىپ بەرسە، ھەئە دېدىڭلىمۇ؟ كىتابىڭلارغا قارىماستىن، ئاللانىڭ ھۆكمىگە قارىماستىن، ئىلاھىي ۋەھىيلىگە، ۋەھىينىڭ تۇرۇزىسى بىلەن تۇرۇزا مىزانغا سالماستىن شۇنداق قىلدىڭلىمۇ؟ جىم تۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، فتلك عبادتكم إياهم. چۈنكى ھالالنى، ھارامنى، توغرىنى، خاتانى، ھەقنى، ناھەقنى، نۇرنى، زۇلمەتنى، پاكانى، ئېگىزنى، سېمىزنى، ئورۇقنى، ئانداقنى، مانداقنى، ئىنسانىيەت دۇنياسى دۇچ كېلىۋاتقان ھايات پەلسەپىلىرىنىڭ ئۈستىگە قۇرۇلۇۋاتقان مانا مۇشۇنداق نەرسىلەرنى ئۆلچەشتە ئاللا ئۆلچەيدۇ. ئاللا قارار چىقىرىدۇ ئۇنىڭغا. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىلاھىي تائالا ۋە تەقەددەسنىڭ ئۆلچىمى بىلەن ئۆلچىمەي تۇرۇپ، سىلەرنىڭ ئاللىقانداق راھىب، ئاللىقانداق پوپ، دىنىي ئادەملىرىڭلارگە ئاغزىدىن چىققىنىغا ئىللا لەببەيك دېيىش ئارقىلىق ئۆزەڭلارنىڭ تۇرۇزى مىزانى ئۆلچىمىنى يوقاتقىنىڭنىڭ ئۆزى ئۇلارغا ئىبادەت قىلغىنىڭلار شۇ دېدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۈگۈنكى كۈندىكى قۇرئانى كەرىم نازىل بولغان چاغدىكى ئىنسانلارنىڭ كىرىزىسىمۇ شۇ ئىدى، بۈگۈنكى كۈندىكى ئىنسانلارنىڭمۇ كىرىزىسى شۇ. قۇرئانى كەرىم ئاللاھنى يوق دېگەنلەر بىلەن مۇجادىلە قىلمىدى. ئاللاھنى بار دېگەنلەر بىلەن مۇجادىلە قىلدى. دىنى يوق ئىنسانلار بىلەن مۇجادىلە قىلمىدى. دىندار ئىنسانلار بىلەن مۇجادىلە قىلدى. ئۇ دىندارلار شۇنداق دىندارلار ئىدىكى، ئۆزىنى دىندار ھېسابلىغان، ئەمما ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىلاھىي ۋەھىيىنىڭ تۇرۇزىسىدىن چىقىپ كەتكەن. ئۇلار ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانى يوق دېمىگەن ئىنسانلار ئىدى. ئاللاھنى بار دەيتتى. ئاسماننى كىم ياراتتى دېسە، ئاللاھ دەيتتى. ئاسمان زېمىننىڭ تەدبىرىنى كىم قىلدى دېسە، ئاللاھ دەيتتى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاسمان زېمىننى ياراتتى دەيتتى. ئاسماندىن كىم سۇ چۈشۈردى دېسە، ئاللاھ دەيتتى. سىلەرگە كىم رىزقى بەردى دېسە، ئاللاھ دەيتتى. ومن يدبر الأمر دېسە، ئاللاھ دەيتتى. ئۇنداق بولسا نېمە ئىشىڭلار بۇ؟ نېمە ئۈچۈن بىر ئىلاھ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماننى ياراتقۇچى، زېمىننى ياراتقۇچى، بۇنىڭ ئىقرارىڭلار بار. نېمە ئۈچۈن ئىبادەت جەھەتتە، ئىتائەت جەھەتتە، مۇھەببەت جەھەتتە، قانۇن تەشرىئىي جەھەتتە ئاللاھنىڭ تەۋھىدى، ۋەھدانىيىتىگە ئىشەنمەيسىلەر، بۇنىڭغا ئىبادەت قىلمايسىلەر، ئىبادەت جەھەتتە دېگەننى تەلىم بېرىش ئۈچۈن بۇ مۇجادىلە ئەنە شۇنداق داۋاملاشقان ئىدى. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندىكى مەن مۇسۇلمان، مەن ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىمەن دېگەن ئىنسانلارنى ئىلاھىي ئايەتلەر بىلەن ئۆلچىگىنىمىزدە، بۇ ئايەتلەرنىڭ كىلوسىغا كېلىدىغان ئىنسانلار تولىمۇ ئازدۇر. ئۇنىڭ ئۈچۈن مۇجادىلە قىلىش لازىم. ئۇنىڭ ئۈچۈن يەتكۈزۈش لازىم. ئۇنىڭ ئۈچۈن سۆزلەش لازىم، ئېنىڭ ئۈچۈن تەلىم-تەربىيە بېرىش لازىم. ئېنىڭ ئۈچۈن دېسىپ تۇرۇش لازىم. فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ. نېمە ئۈچۈن دېسىپ تۇرۇش لازىم؟ ئالدىمىزدا مۇشۇنداق بىر كۈن بولغانلىقى ئۈچۈن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدىكى، مانا مۇشۇ ئىشلار نېمەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياراتتى. ئەي ئىنسان، ئەمدى سېنىڭ بىر ئاخىرقى كۈنۈڭ بار دەيدۇ. فَإِذَا جَاءَتِ الصَّاخَّةُ. بىر ئاۋاز كەلگەندە. ئۇ ئاۋاز كەلگەندە نېمە بولىدۇ؟ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ. ئۇ ۋاقىت، ئۇ زامان، ئۇ ماكان، ئۇ شۇنداق بىر كۈنكى، ئىنسان ئۆزىنىڭ قېرىندىشىدىن قاچىدۇ. أَخِيهِ. قېرىندىشىدىن قاچىدۇ دەپ بولغۇچە ئىنسانلارنىڭ ئۆزى قۇرئاندىن ئۇزاق، قۇرئانىي مەلۇماتتىن ئۇزاق بولغانلىقى ئۈچۈن ئاكا-ئىنىسىدىن قاچىدۇ دەيدۇ. ۋاي، إِنَّمَا الْمُؤْمِنُونَ إِخْوَةٌ قېنى؟ مۇئمىن قېرىنداشلىرىدىن قاچىدۇ، مۇسۇلمان قېرىنداشلىرىدىن قاچىدۇ. تەبىئىيكى، أَخِيهِ، ئۆزىنىڭ قان قېرىنداشلىرىدىن ھەم قاچىدۇ. وَأُمِّهِ، ئۆزىنىڭ ئانىسىدىن قاچىدۇ. وَأَبِيهِ، دادىسىدىن قاچىدۇ. وَصَاحِبَتِهِ، ھەمراھلىرىدىن قاچىدۇ. وَصَاحِبَتِهِ دىكى ھى ئىنسانغا قايتىدۇ. ئىنسان ئۆزىنىڭ ئاشىق-مەشۇقلىرىدىن قاچىدۇ. وَبَنِيهِ، ئوغلىدىن قاچىدۇ. ئىنسانغا نىسبەتەن ئەڭ يېقىنى قېرىندىشى، ئانىسى، دادىسى، ئايالى، ئېرى، وَبَنِيهِ، ئوغلى. لِكُلِّ امْرِئٍ مِنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ. نېمە ئۈچۈن قاچىدۇ؟ لِكُلِّ امْرِئٍ مِنْهُمْ، ھەر بىر ئىنسان ئۈچۈن ئۇلاردىن، شۇ ئىنسانلاردىن ئاشۇ كۈندە شَأْنٌ يُغْنِيهِ. ئۇلارنى باشقىلاردىن قاچۇرىدىغان، باشقىلاردىن بىھاجەت قىلدۇرىدىغان مانا مۇشۇنداق بىر ئىش يۈز بېرىدۇ ئۇ يەردە. يَوْمَ تَرَوْنَهَا تَذْهَلُ كُلُّ مُرْضِعَةٍ عَمَّا أَرْضَعَتْ وَالْأَرْضُ جَمِيعًا قَبْضَتُهُ يَوْمَ الْقِيَامَةِ يَوْمَ نَطْوِي السَّمَاءَ كَطَيِّ السِّجِلِّ لِلْكُتُبِ. ئاسمان ئۆزگىرىدىغان، زېمىن ئۆزگىرىدىغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زېمىننى ئوڭ قول ئوڭ ئالىقىنىدا كۆتۈرۈپ تۇرىدىغان، ئاسمانلارنى قەغەزنى يۆگىگەندەك يۆگەيدىغان، ئاي يۇلتۇزلارنىڭ يورۇقلىرى يوقىلىدىغان، پەقەت ئۇ كۈندە وَأَشْرَقَتِ الْأَرْضُ بِنُورِ رَبِّهَا. ئۇ ئىنسانلار تۇرۇۋاتقان زېمىن ئۆزلىرىنىڭ رەببىنىڭ نۇرلىرى بىلەن يورۇيدىغان، ئاجايىپ، يەنى تەسۋىرلىگۈسىز بىر شەكىلدە. مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇ كۈندە ئىنسان ئىككىنچى بىر ئىنساننى بىھاجەت قىلالمايدۇ ياكى بولمىسا ھاجەتسىز ھېس قىلىدۇ ئۆزىنى. فَلَمْ يُغْنِيَا عَنْهُمَا مِنَ اللَّهِ شَيْئًا. نۇھ ۋە لۇت ئۆزىنىڭ ئايالىدىن ھېچ نەرسىنى بىھاجەت قىلالمايدىغان مانا مۇشۇنداق كۈن بۇ. شَأْنٌ يُغْنِيهِ. وُجُوهٌ يَوْمَئِذٍ مُسْفِرَةٌ. ئۇ كۈندە بەزى يۈزلەر بار ئاقارغان. ضَاحِكَةٌ مُسْتَبْشِرَةٌ. كۈلگەن. مۇستەبشىرە. ئۆزلىرىنىڭ نامە ئەمەللىرىنىڭ ئوڭ تەرەپتىن بېرىلگەنلىكىنى باشقا ئايەتلەرنىڭ دەلىلى بىلەن، ئىشارىتى بىلەن بىلگەنلىكى ئۈچۈن ئۆزلىرىدىن خۇش بېشارەت، تەبرىكلەر ئىزھار بولغان. ئاللا سىلەر بىلەن بىزنى مۇشۇلاردىن قىلسۇن. مۇشۇنداق بىر يۈزلەر بار. يَوْمَ تَبْيَضُّ وُجُوهٌ وَتَسْوَدُّ وُجُوهٌ. بەزى يۈزلەر قارا بولغان، بەزى يۈزلەر ئاقارغان. وَوُجُوهٌ يَوْمَئِذٍ عَلَيْهَا غَبَرَةٌ تَرْهَقُهَا قَتَرَةٌ. بەزى بىر يۈزلەر بار ئاشۇ كۈندە، ئۇ يۈزلەرنىڭ ئۈستىلىرىنى چاڭ-توزاڭ باسقان. بىزدىن بارغۇ، كەمبەغەلنىڭ يۈزىگە چىقىپتۇ دەيدىغان. دېمەك، ئۇ يەردىكى بار ئەھۋاللار ئىنساننىڭ ھەر بىر ئادەم قارايدىغان يۈز بولغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇ يەردە يۈزنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلماقچى. غَبَرَةٌ وَدُخَانٌ دەپتۇ. يەنى چاڭ-توزاڭ. تَرْهَقُهَا قَتَرَةٌ. ئانداق يۈزلەركى، ئۇ يۈزلەرنىڭ ئۈستىدە چاڭ-توزاڭ، غۇبار بېسىپ كەتكەن، ئېنىڭدىن كېيىن تَرْهَقُهَا قَتَرَةٌ. ئۇنىڭ ئۈستىگە يەنە ئۇ يۈزلەرنى قارىلىق بېسىپ كەتكەن مانا مۇشۇنداق بىر يۈزلەر بولىدۇ. ئىنسانلارنىڭ يۈزلىرىگە شۇ كۈنى مۇنداق چىققان بولىدۇ بۇلار. فَرِيقٌ فِي الْجَنَّةِ وَفَرِيقٌ فِي السَّعِيرِ. بىر پىرقە، بىر گۇرۇھلار دەۋزەخ، يەنە بىر پىرقە، بىر گۇرۇھلار جەننەتكە ھۆكۈم قىلىنغان بولىدۇ. أولئك هم الكفرة الفجرة. بۇ يۈز چاڭ-توزان بىلەن قاپلانغان، قارىلىق بىلەن قاپلانغان بۇ يۈز، خارلىق بىلەن، قاتتىقلىق بىلەن، قاتتىقچىلىق بىلەن قاپلانغان بۇ يۈز، قاپلانغان بۇ يۈز كىم ئۇ دېسە، كفرة الفجرة. كفرة، كاپىرنىڭ جەمئىسى. ئۇلار ھەقىقەتنى باتىل بىلەن ياپقان. ئاللاھنىڭ ۋەھىيسىنى ئۆزىنىڭ سەپسەتىلىرى بىلەن ياپقان. ئادالەتنى زۇلۇملىرى بىلەن ياپقان. توغرىنى خاتالىرى بىلەن ياپقان. مەرھەمەتنى غەزەپ ۋە نەپرەتلىرى بىلەن ياپقان. بىرلىك ۋە باراۋەرلىكنى ئاداۋەت، تاجاۋۇزچىلىقلىرى بىلەن ياپقان. كەفەرە، كاپىر دېگەن ياپماق ئەينەن. بىلسەڭلار بولىدۇ. مۇشۇنداق ئىنسانلار بۇ، دەپ بولۇپ، فەجەرە، جەمئۇ فاجىر. كەززاب، ھاياتىنى پىسقى-پۇجۇرنىڭ ئۈستىگە قويغان، يالغانچىلىقنىڭ، ساختىپەزلىكنىڭ ئۈستىگە قويغان، ھىيلە-مىكىرلىكنىڭ ئۈستىگە قويغان، زۇلۇم-ئىستىبداتلارنىڭ ئۈستىگە قويغان. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، ئادەمىيلىك، ئىنسانىيلىقنىڭ زىددىغا ھەرىكەت قىلغان مانا مۇشۇنداق بىر ئىنسانلار ئىدى بۇ. ئۆزلىرىنىڭ پىترىتىنى، ۋىجدانىنى، ئىمانىنى يوقاتقان ئىنسانلار ئىدى بۇ، دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىلەن بىزنى بۇنداقلاردىن ئۇزاق قىلسۇن. ئاللاھ سىلەر بىلەن بىزنىڭ يۈزىمىزنى ئەنە شۇ يۈزلەر ئاقىرىدىغان كۈنلەردە ئاق يۈزلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.